کوکو یا فاخته که در باور مردم تالش پرنده تنهایی نام گرفته است. روزی مادری با فرزند خردسالش مشغول شستشوی لباس بود که ناگهان فاخته‌ای در نزدیکی آنها روی درختی نشسته شروع به خواندن آواز می‌کند. فرزند سنگی بر می‌دارد تا او را متواری کند، ولی مادر دل سوخته مانع می‌شود و داستان فاخته را غمگینانه برای فرزندش بازگو می‌نماید. کوکو بر سر دارد، کوکو بر سر دارد، کار مدار بدا بناله. کوکو دده نداره، کار مدار بدا بناله. کوکو برا نداره، کار مدار بدا بناله. کوکو خالا نداره، کار مدار بدا بناله. کوکو جان بر سر داره، کار مدار بدا بناله. کار مدار بدا بناله. کار مدار بدا بناله. کوکو سما بخندی، کار مدار بدا بناله. کوکو دیگر صداره، کار مدار بدا بناله. کوکو ترسم بمیره، کار مدار بدا بناله. کوکو جان بر سر داره، کار مدار بدا بناله. فاخته دلش بیقرار است، فاخته کس و کاری ندارد، بی کس و کار است. فاخته در فکر و خیال است، برای فاخته فقط خواندن مانده. کارش نداشته باش، بگذار بنالد. فاخته جانم بر روی درخت نشسته است، کارش نداشته باش، بگذار بنالد. کوکو دل بیقراره، کوکو دل بیقراره، کار مدار بدا بناله. کوکو بی کس و کاره، کار مدار بدا بناله. کوکو فکر و خیاله، کار مدار بدا بناله. کوکو راه و خنده منده، کار مدار بدا بناله.